کرج بیا کرج کرج بیا آقا تاکسی بیا تاکسی تاکسی مادر تاکسی پایینم دارم فکر کنم
فلافل بندری ممنونم متشکرم. پرسی چنده؟ پرسی یه نفره چند؟ قیمت؟ آبجی این سرآشپزه. مرسی. وایسی. ممنونم مرسی. من از اینا بگیرم. فلافل بندری کابوسی پینا داوطا پینا تو معلوم برای bunlar başları. Yine. Taksi kan o. Taksi mi ya taksi? آزادی آریا شهر کرج بیا کرج
اینا همه 4 تا 5 تاییه. اون ولی آقا رسام بفرمایید. بده من موشم برو. سرد نیست ربی. چه کاری آقا موهر میخواد؟ ویله رو 180 تا 405 180 تا 405 گفتم من همون رو من 15 روزه من 15 روزه من مجل عینک شده بیاین خانم کیفا فقط دونه 50 تومن بده خانم 100 تومن مغازه 50 مامانش قسم 50 میده بابا 25 بابا 25 بابا 50 بابا 25 خانم کارا 50 کارا 50
چند؟ 130 130 era de 100 costumamos comprar aqui era de 130 صد میدی؟ خانم همه رفت آخرش خانم یه آبیشو میشه بدیم؟